اٹی جالا کپتا، تو بزا چے چارگے ناکو؟ ناکو تئی پتیڑے۔ گوشتا۔ ابھی ناکو گوشت پلچے۔ گوشتا۔ گوشتا۔ طاہر، انگریزی ککڑے، انگریزی۔ سک مڑوکے سک۔ اے بلکہ ککڑے نہ۔ گڑا چی؟ شیرے شیر۔ ما اڑے شیر ککڑے سمجھتا۔ یعنی مطلب شیرے پیمے ککڑے، شیرے پیما مڑی شیرے۔ تو ما پوجی ٹریننگ داتا۔ پہلا روچا دیست من زانت، اے انچے منچے ککڑے نہ۔ اے مڑی پورا بروسلی، بروسلی۔ پتے پیرن لولیاں دزن تو با کناں۔ بادام و کشمش وتی مرگا کناں۔ تو منا 1000 کلدار بدے، من ترا انچیں دوائی بنائینا دیاں، تئی مرگ ساہ داں، بلے آکاڑے یل نداں نرو۔ چے گوشگے تو؟ برے، مرگا تیار کنے۔ چلو برے۔ اے مرگے تئی؟ اشیا دیستا اے حالی؟ اشیا شرمندگی آکاڑے مزو میا۔ اے چے گوشگے؟ اے تئی سرا سوچاں، مرگ زانا گپت نہ کن۔ من گندے یار، منی مرگے کلاک زیرگے۔ تو آرام ءِ سرا سلیکٹ بئے۔ ترا خبر تئی لیب ءِ چارگ ءِ واسطہ مردم کجا کجا چہ کایاں۔ من چو کہ یک تئی مزنیں فین من۔ ڈاکٹر صاحب۔ او باز ٹائم بیت ما ہمائیں تئی لیب ءِ چارگ ءَ۔ ڈاکٹر صاحب، تو یک رندے صرف منا کیپٹنی ءَ سلیکٹ بیگا بیل، گڑا بچار۔ او سلیکٹ تو بئے، پرچا کہ تئی پیمیں پلیئر سجے کراچی ءَ نیست۔ دیمے ماہ ٹرائل آں، تو وتی بھرپور تیاری کن۔ نا ڈاکٹر، ما یک کمیں سفارشی جناں۔ پیسہ بھی ٹریل بیت کن۔ من ٹریل دا، بلے چے بیت؟ ہما سفارشی سلیکٹ بیتا، مارا سائیڈ ءَ نندارینت۔ تئی پرواہ مکن، کیپٹی ءَ را انچیں سلیکٹرے رستا کہ آیانا سفارشانی سرا سک کنت انت۔ آ لیب چاری پرچی نہ چاری۔ تو وتی محنت ءَ بکن، انچو کہ علامہ اقبال ءِ یک شعرے، باندھ کمر کیا ڈرتا ہے، پھر دیکھ خدا کیا کرتا ہے۔ بادا وتی سرینا بند، گڑا بچار اللہ تئی واسطہ چے کنت۔ ڈاکٹر صاحب، اللہ بکن کہ تئی ہبر سچ بہ باں، بلے دو گنوک منی لوگ ءَ است انت، من لیب ءَ نئیلاں، من ٹینشن داتگش۔ گنوک؟ ابھی تئی لوگ ءَ؟ من نہ سمجھتا۔ یکے منی پت، یکے منی برات۔ پشلی من کارا چہ کایاں، مردم اشانی شکایت ءَ منا دیاں۔ برات ءَ نار ءِ سنگت ءَ گون انت۔ نیکے کاں پروساں گوں مڑینی۔ پت ءَ، پت گوشی من جوان آں، من سیر کناں، کسانیں کسانیں چکاں گوں اٹی ءَ لیب کاں۔ من نزاناں من چے بکناں، اشاں منا باز پریشان کتا۔ پشری ءِ کار ءَ بھروسہ وانے، مرچی ءَ باندا نے۔ اشاں اللہ تعالی عقل ہوشے بداں۔ اوڑے دل جوان، مردم تئی شریں رنگ ءِ سرا سچاں۔ پمشکا گوشاں کہ تو پیر ئے۔ تو کجانگا پیر ئے؟ سورگیں ورنا تئی سرا مبا پرواہ۔ سورگیں ورنا تئی سرا مبا پرواہ۔ سورگیں ورنا تئی سرا مبا پرواہ۔ بھائی جان، اشی ءَ بھی استری کن۔ تو منی پس ئے؟ نا، نا، نا۔ ما تئی پس نیاں، ما تئی براساں۔ اے ہبر ادا کتا، ڈنا مکن ئے لالے۔ ما تئی براساں۔ ابا، تو نا ککڑی کدی سدرے؟ منی پشری بدے اللہ نام فقیراں، خالی مکن، خالی مکن، نیکیاں وتی گار مکن۔ آرت دے، آرت زیراں، جو دے، جو زیراں، نان دے، نان زیراں۔ خالی مکن، خالی مکن، نیکیاں وتی گار مکن۔ بدے اللہ نام فقیراں، بدے اللہ نام فقیراں۔ بدے پیسہ دے، پیسہ زیراں۔ بدے اللہ نام فقیراں۔ بدے اللہ نام فقیراں۔ اڑے تئی کرا انچیں کریم آ جو آئی ءِ جنگاں چہ مردم دو سے روچ ءِ توکا اسپیت اسپیت بہ تری۔ واجہ دلجوان، منی خیال ءَ تو وترا رنگ بجنائین۔ اسپیت گوشے، سور گوشے، سبز گوشے، گلابی گوشے، ڈسٹمبر گوشے، آئل پینٹ، ہمشاں چہ پسند کن، وتی دیم ءَ رنگ جنائین، تئی واسطہ بہترے۔ اناں، اناں، یک کریمے درتا جو ہپت ہشت کریم ہور بئی، یک کریمے ہستے، ہمے کریم منا لوٹی۔ آہاں، آ ہپت ہشت کریم نئے، آ پنچ کریمے۔ اڑے بارے پنچے، ششے، دائے، ہمیشیا بدے یار تو۔ بدے تے جلدی۔ ہاں، چے لوٹی؟ وائے، ایشی ءَ ٹی وی ءَ چے؟ ایشی ءَ ٹی وی نئے، ایشی ءَ وی سی آر اے۔ سرو۔ 80 روپی بیتا۔ ہیلو بھائی جان، بوتلے بیار گوں مرنڈے۔ یک منٹے صبر کا۔ یک منٹے چی؟ منا تو گھنٹہ صبر استیں۔ اے مردا چہ سنبھل، منی ہیال ءَ دزے۔ اڑے چی گوشگا؟ چی گوشگا؟ گوشگئے، اے ماشاءاللہ کئی چکے، چو نورا چہ دیم ءَ پلٹگئے۔ انچو گوشتی، ہاں؟ ما زانا دروگ بندگاں؟ اڑے ہبرا اشکا، تی بوتل، تی دوا، تی کریم۔ اڑے آئے گو، من پدا آئے گو۔ ہلو، چی چارگ ئے؟ ارے؟ چی اڑے، تئی چی مسئلہ ہے؟ گم کوتی شکلا۔ تو اڑے چو بولڑیانی پیما جمپ جنگا دیوال سرا، تو کئے؟ ہاں؟ بگو منا۔ تو اڑے برو وتی کارا کن۔ منی زاگانی ماس ءِ مسئلہ ہے۔ منی بھی لوگ ءِ مسئلہ ہے۔ ما اتوں، ما تو شکر رندا اتوں، شکر۔ تو شکر رندا اتکگے، ہاں؟ بیا منی لوگ ءَ شکر باز است، بیا۔ منا شوگر ہے۔ شوگر ہے؟ شوگر ہے، شوگر ہے بھی علاج است۔ اناڑے، اڑی، کجا برگا؟ منا کجا برگا؟ اڑے، یلدا، یلدا، اڑے، ترا گوشا۔ اڑے، یلدا نا، اڑے، گیٹ ءَ پچ کا۔ ہلو، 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 ہلو۔ کشت اڑے، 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 گتی۔ یلدا اڑے، یلدا۔ اللہ، اللہ، اللہ۔ منا معافی، معافی، قسم۔ بلا کشت اڑے منا۔ پتا، دل جوان پتا۔ مرچی اتکگے زندگا شتگے، دوبارہ کاتی موت بھی دا۔ تم ٹھیک نہیں کر رہے، پر تمہیں نے تو کہا تھا، جب کوئی پیار میں ہوتا ہے تو کچھ صحیح غلط نہیں ہوتا۔ All is fair. اور اگر آج میں اپنی ماں کو سمجھ سکتا ہوں تو گھبراؤ مت، کل تمہارے پیرنٹس تمہیں سمجھ جائیں گے۔ بگوش بارے تئی کار چون روگ ءَ انت؟ سئے مئے کدانگا کار استیں۔ گڑا آئی ءَ رند تو چے کن ئے؟ منی وتی سمجھا نیگ ایں۔ کیپیٹی ٹرائل بیاں، گڑا چارے چے کنیں۔ ککڑی بارے کارے نہ؟ کجا یار شاید طاہر نہ پسا کار بکتیں، مرچی ما اے حال ءِ توکا نیتگ اتیں۔ سعید جان، تو پریکٹس ءِ بارے ءَ سوچ، میچ سر ءِ سرا یاں۔ اے دوئینانی بارے ءَ مہ سوچ، اے دوئینانا بل۔ شاید جان، اگہ اے رندا من کیپیٹی ءَ سلیکٹ نہ بوتوں، گڑا من لیب ءَ یل دیں۔ اے گریبی ءَ لاپ دگہ شوق یکجاہ نہ باں۔ سعید، تو سلیکٹ وا بئے، بلے لیب ءِ یل دئیگ ءَ ہبر ءَ مکن۔ برے۔ برے۔ سیٹھ تو بلے من وت دئینے۔ یل دے من وت دئینے۔ اڑے رحمت بیا، تو منی گیٹا پروش ئے، تئی وتی گس ءَ درآمدے ودتا نئے۔ واجہ سلام علیک۔ وعلیک سلام جی۔ بیا، بیا۔ واجہ بدے حالاں۔ ارے چون ئے تو؟ من جوڑ و ڈڈا رحمت۔ تو بگو، تو پدا وتی پنت و نصیحت گون آتکگئے؟ آ دلوش، بگو بارے، تو ترا دشتار رست نہ رست؟ کجا رحمت جان دشتار ملی وا؟ ما درستیں دروازگ پٹتاں، بلے کسے وتی جنکا دیگا تیاری نہ۔ ہائے ہائے، بچار آنولا، رشتہ دریائے لمبا، گوں سریگاں گوں لوجری بی۔ ترا مردم بارے چیا وتی زاماس نہ کناں؟ ہمے گوشگ کہ تو پیر ئے، تو وت بگو، ما انگت ءَ کجا پیر اوں؟ پیر یا دگہ گمبے پریں دلوش۔ من ترا مدام گوشتا، یل دئے اے کریمانی چکر ءَ، وتی زاکانی ہیال ءَ بکن، باندا نزور بئے کپئے، ترا ہمے زاک تئی کوپگ بنت۔ گڑا ما ہم ہمشانی واسطہ ماسے آرگ ءَ اوں۔ تو چیا نہ گوشئے دلوش؟ تو وتی واسطہ جنینے کارگ ئے۔ اے عمر ءَ آ وشی کہ ماسگ ءِ کوپگ ءَ کنگ ئے، آ دگہ سور ءَ نہ انت۔ تو وتی زاگانی واسطہ ماسے نہ، ماتوے کارگ ئے۔ یات کن منی ہبرا دلوش، ماتو کدی ماس ءِ بدل نہ بیت۔ تو مدام منی سرا شک کن ئے۔ تو برو منی واسطہ چائے بیار، پیر مرد۔ پیر مرد تو ئے۔ زانا اے ہوٹلے؟ تو چائے شریں جاگہ درگتا۔ اللہ، اے گھٹنے درد مارا کوست۔ ہے ہڑے ہے، پیری کئے ہزار ویلا، دست پاد لرزاں وتی میلا۔ مرد گوشی انگا من پیر نہ اوں۔ مردم زانا اللہ یاد مکن۔ وے۔ پنڈگا دے ناکو۔ ناکو تی پتے پیرمرد۔ اجا من کودک پنڈگا دے۔ اے عمرا انگا تو پنڈے؟ گڑا کجام عمرا پنڈا؟ برو کار دندہ بکن۔ من تئی کرا پنڈگ لوٹوں، سوج نہ لوٹوں۔ اچھا، تو یک گپے منا بگو، تو روچے چکا کمائنے؟ 5000۔ زانا تو کائے منی ہوا؟ 5000؟ 5000 والا دیمے ترا گون نہ۔ تو اڑے پنڈگا بدے۔ اڑے معاف کن، کلا گون نے۔ دروگ مبند، ترا کلا نا، ترا پیسہ گون نے۔ بزور اے پنچیا، برو منی ترپنچ چائے ور۔ برو جاندم بو، شوم، اروکی پکیر۔ نورے ناکو۔ ناکو تی پتے۔ نورے ناکو۔ ناکو تی پتے۔ ناکو۔ تی پتے ڑے۔ ناکو۔ تی پتے۔ ناکو۔ ناکو تی پتے۔ گھنٹہ۔ خیر، حالاں بدے بارے، تو زورے تی مرگ زورے۔ اڑے ما جوڑ ڈڈاں۔ منی مرگ جوڑ۔ تئی مرگ را چی بوتا؟ زی وتی مرگ چو جنگ واسطہ تیار آ۔ دوشی شپ رنگو اتہ منی لوگا۔ من گوشتے یک انچیں دوائے دیاں، ہمو آتوار تئی مرگ آکاڑے ہیرو بنی۔ من گو گڑا انچیں گپے۔ گڑا ہمے دوا کئی کرا استے؟ رنگو گو منی کرا۔ من گو بدے ہمے دوایا۔ ما لالچ آتو۔ 200 روپی دوا زو، ککڑا را وارنت۔ سبی نے پاتو، ککڑ چو ٹن ٹریتا۔ نسوری۔ رنگو کئی پسے ککڑی ہے؟ تو آئی ءَ براتے؟ آئی مرگا روچ مروچی تک میڑے نہ کٹتا۔ منی دیما بلائیں ڈینگے جا۔ من گو زاناں مزنیں حکیمے۔ ادا منی پیمیں مرگ بازا؟ نے استاد۔ اے رنگو منگوانی ہبرا میا۔ اے ترا ٹگا نا۔ تئی پیسیاں پلاں۔ طاہر، ترا ہبرے بگوشی، تئی پس، تئی براس، تئی مرگے کشگے رندیاں۔ تو پسا بگو، تئی پس ترا سور داں۔ وہدے تو سور کنے، تئی جنین ترا، تئی مرگا سنبھالی۔ تو وہدے ادا نہ بے، تئی مرگا دانے آپے وداں۔ تو راست گوشگے نون۔ سنجیدگی سے 1.5 نہیں، 3 بھی نہیں، بار بار 100 ارب ڈالرز خدا جانے کیوں مانگے چلے جاتے ہیں۔ شاید ان کے علم میں نہیں کہ امریکی صدر اوباما افغانستان میں توقعات سے کہیں پہلے ایک انتہائی بدترین صورتحال سے دوچار ہونے کے قریب پہنچ سکتے ہیں۔ اس سال 27 مارچ کو وہ ایک ایف پاک اسٹریٹجی کا اعلان کرتے ہیں، مزید فوجیں بھیجنے۔ شاباش۔ ما بھی ہمے سوچتا ہوتا سورے کنگ لوٹی۔ شمارا ماس ءِ باز ضرورت ہے۔ ابا من تئی نہ، من وتی سورے ہبراں۔ ہاں؟ طاہر جان، سورے واسطہ یک جنکے لوٹی۔ جنک تو انگا بارے درگتا؟ جنک ابا ما درگتا۔ ما اکا کرنے پٹگوں منا جنک نہ رستاں۔ ارے آ کئی جنکے؟ ابا من وتی جمعہ مسکتی نے۔ ہاں۔ ہمشی جنکے۔ ہاؤ، ہاؤ، ہاں، جمعہ مسکتی جنکے۔ ارے رے، اے مرد منا انکار نہ کن۔ شمئے دونانی دماغ تو خراب نہ؟ گسے حالاتاں بچارے، دو ٹیمے نان ما مشکل سرا کنے ورے۔ شر لگتا سورے، گس مئے وامانی چیرے۔ ناکو عبدل کدی بھی کہ مارا ادا چہ کشی۔ شمارا اے چیزے فکر و احساس ہستے؟ کار دھندہ و اشرا نی، دگرے نیانی ادا کرے کوار کنے تے۔ بے وقوف، سورا را کار دھندہ گو چہ کار؟ اگہ سورا را کارے گو ما کار نے، دگرے نیانی کارے کنے تے کجا؟ خاموش، اٹے میں سانگ سور گپ بھئی، تئی کٹ کٹ شروع ہاں۔ تو گپا گوش دار، مرچی بیگیا رہو گئے، تو ہوں آئے گئے۔ بچہ برو، تئی ریشا بنائیں۔ ابا، رہیں بیگا انشاءاللہ۔ ہاں بھی منی خیال وتی ریشا بنائے نا کمے، بلکہ ضرورت ہے گپ۔ شما مارا رسوا کنے مرچی۔ بے فکر بو، جمعہ مسکتی منی دوست مردمے۔ ابا تئی سنگ روگی آئی ہے۔ ابا منی۔ اور آئے را چیا جلدی ہے؟ شما جلدی بیائے نا۔ اڑے آئے گا۔ السلام علیکم۔ السلام۔ وعلیکم السلام۔ ناکو دلوش چون ئے تو جوڑ؟ ہاں، خبردار کہ منا ناکو گوشتگے۔ واجہ دلوش منا ببخش۔ تو حالاں بدے، تو کجا انگو روگے دوئیں بچاں؟ واجہ مرچی ما اے وتی بچے طاہر ءِ۔ گڑا منی سانگا روگے نا مرچی؟ ایشی سانگا روگے۔ اے ککڑی تو سانگا روگے؟ برے اللہ شمے مالک۔ ابا جانزیب، برو ابا چہ گیٹا کئیں۔ قبرانی ٹیما بھی آرام نے، بارے کیت۔ پیس ہمدئے؟ ہاں، ہمدئے۔ ابا! ہاں، ہاں۔ ککڑے ٹہٹینی۔ ککڑا تو بل، تئی سانگا اتکگیں۔ ابا من گوشی سانگا بل۔ سانگا گڑا چونکا؟ تو اے ککڑا لوٹ نا منی واسطہ جنگا میڑینی نے۔ سانگا ما وتیا کناں۔ گڑا ککڑا ترا دئیں۔ شما چے سک سکی ہے؟ برے، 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 برے۔ السلام علیکم۔ علیک سلام۔ واجہ چے حال ہے؟ جوڑے؟ چون ہے؟ جوڑے؟ السلام علیکم۔ واجہ بیا ادا نندے۔ منی سرا منند، ادا مند۔ جوڑے؟ جوڑے جمعہ خان، جوڑے؟ جوڑے واجہ، شریا جوڑے؟ وش، شکر اللہ کرم ہے۔ ابا جانزیب، برو مہمانانی واسطہ چاہ آپے بیار۔ برو ابا۔ واجہ جمعہ خان، بارے وتی مشکت بارا بگو مارا کمے۔ واجہ، مسکت مسکتے آ، مسکتے گاں تو جست مکاں۔ شیکا منا گو، تو پاکستان ءَ مرو۔ ماما، مسکت ءَ ککڑ آ؟ تو بل اشرا۔ ہاں واجہ، ما ہمے گپ ءَ اتوں۔ مسکت واقعی مسکتے آ۔ منا شیکا گو پاکستان ءَ مرو۔ بلے من چے کناں؟ ہیڑے وطن۔ وطن وطنے واقعی۔ من گو منی کس راج ہمودیں، منی چک ہمودیں۔ من چون مروں وتی ملک ءَ؟ بلے من نزانت ما پاکستان ءَ اے حال بیاں۔ ما ہمودا مسکت ءَ جاگہ کتگ ات، ہمودا وتی گزر بسرے کتگ ات۔ تو بل دلوش اے ہبراں۔ تو منا بگو تئی زاگ چے کاروبارے؟ او جمعہ خان، تو گوشگئے کار ءَ، کار ءَ اگر سیر پکرتگا، سولو بدلو سیر کرتگا۔ منی سعید جان استیں۔ کار ءَ، کار ءَ، چے گوشے، ہمے پیشری ءَ۔ یکے منی واجہ طاہر جان ءَ۔ آ وا سجیں روچا ککڑ میڈینی۔ بلے منی پیمیں استیں قابلی، لائقی منی بچن تو کنے۔ دلوش، تو منا بگو، تو منی غریبی گسا ہیرے اتکگے؟ واجہ ہبر ہمیشیں کہ مردم ءَ را زندگی گوازینگی بی۔ زندگی ءَ چہ مردم واسطے بیزار و نہ بی۔ ہبر ایشیں جمعہ خان، ما تو ہمے وجہ ءَ مردم زندگی ءَ گوازینگ بی لوٹی۔ اے منی بچ استیں، بے ماسی چورواں گرداں۔ مردم سانگ سورے بارے ابھی پسوچی۔ ما سوچی باندا اے بچ میراں رواں، منی واسطہ کئے بی؟ ما اتکو پہ سانگیا، سانگ و سوریا، تئی کرا۔ تو منی دوستیں مردمے ئے۔ من گو برواں نزیکے گسا۔ او واجہ دلوش، سعید تئی بچک باز قابلیں لائقیں بچکے، ہوں شریں بچکے۔ نا، نا، نا۔ جمعہ خان، سعید ءِ ما گپا نہ۔ سعید ءِ آروس ءِ سانگ ءِ ٹیمبے ہستے انگا۔ انا دلوش، اے ککڑی ہم وتی زاماس نہ کنین۔ نا، نا، نا۔ تو سرپد نہ بیگ ئے منی گپا جمعہ خان، سرپد نہ بیگ ئے منی گپا۔ من نا ایشانی ککڑی ءِ بارہ گپا نہ ما۔ سانگا ککڑی ءَ نہ لوٹگوں۔ دلوش۔ ہاں واجہ۔ بچک وت دوئیناں۔ تو سانگا کئی واسا اتکگے؟ جمعہ خان، گپ ایشیں، ما استیں، تئی استیں، زاماس بیگا اتکگوں۔ بتو مارا لجے دا۔ بچا بیا چاہاں بر۔ اکریں پیریں مرد، دو بچے پیس۔ ہتے منی دا سانگے لوٹگا گسا۔ پادے سلے سرے موزے، پادے قبریں۔ ازنے سانگے لوٹگا اتکے۔ درائے منی لوگاں چی۔ درائے۔ ابی ابا جنک لوٹتا چو زار گتا۔ ککڑ بلوٹتے شی وہ بارا کشتا۔ چی گو؟ گوشتے شما۔ اللہ، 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 اڑے منی بٹ، اللہ، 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 اللہ۔ طاہر اڑے بگری، بچا نڑے طاہر۔ اڑے مسکتی چو سک جنا۔ اکریں بلائیں پیریں مرد مرتے وتی آروسی ءَ، ہرکا وتی زاگاں سور داں۔ درائے! اڑے جمعہ خان، ایشی مطلب ایشے من تئی طرف ءَ انکار بہ سمجھی؟ اکریں بلائیں پیریں مرد وترا احمقا کرتا۔ شر کو ناکو شمارا کش۔ تو اود ایشی سانگ اشتگے، ترا چی ضرورت وتی سانگ چیا بر کو تو؟ تو ابا کسان نہ نو، تو اے پہ میں حرکت مکن، تو مارا اود لجے دا ناکو دیما۔ ما اکرے گپے کو ناکو۔ تو او اکرے، تو اکرے گپے نہ کرتا، گپے تو ما۔ برے، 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 برے۔ نماز چٹتا، پیرے مرد۔ ناکو ہمارا کشتگا جان بچے۔ ایشی سانگ نہ لوٹتا ہمیں وقت زارے۔ چوڑے ناکو، بچے سور کدی اے؟ ناکوڑے سرا حال داتگا نوں من وڑ نہ۔ تو وا ساری سومی چتگا سور۔ سور واسطہ تو سومی چتگا سیاہ زبان۔ سور ابا جلدی برے، ابا بٹ دل دے۔ پیرے مرد، امیدری ہے۔ یلدے ابا، یلدے نوں۔ آ پیمانا ہاں، شوم۔ بدے اللہ ناما فقیراں، بدے اللہ ناما فقیراں، خالی مکاں، خالی مکاں، نیکی وتی گار مکاں۔ بدے اللہ ترا سبز و آباد بکاں۔ بدے اللہ ناما فقیراں۔ واہ۔ چیے؟ اے ناکو دلوشی لوگ کجا ہے؟ اے گلیا برو۔ واہ، ناکو دلوشی لوگ کجام ہے؟ آ دیما۔ اڑے نون۔ ہاں بارے۔ منی خیال سبگے نے ما مرغ روچے سرا بستا۔ سبگے مرغ تو روچے سرا بستا؟ تئی دماغ خراب ہے؟ بلے چیا؟ ما گوشتا بلے پکا بی۔ کانٹا مانٹا سر نہ کناں۔ تو مرگے دیما سیاہ کنگے۔ پادا برو مرگا بیار۔ ککڑ ہمیشہ گڑا گس بھی ہمیشہ۔ کئے اڑے ٹیم ءَ؟ برو گیٹا بچا کئے۔ ہاں، برے تو کئے؟ منی حیالا ابا، تو منا نزانے۔ ہمرو اخبار ءَ زانا تئی پوٹو کئے من ترا بزانی۔ ابا، تو گڑا منا گسا نہ نندارینے؟ انا۔ شریں بیا۔ واجہ منتوار آں تئی۔ نند ادا۔ ادا نند، منی جاگہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ ئے ابا؟ جوڑ ئے۔ ما و ترا گوں مرگا بیار۔ اے تو چی آرتا؟ اے مئے مہمان اے، ما رواں مرگے آرگا۔ اچھا، مہمان اے۔ مرگا کار زانا مہمانی کم مارا۔ ہاں؟ تو چیزے گو؟ انا، انا، ما وتی گپے آئے تو۔ ہاں ناکو، حالاں بدے تو کجا چی آئے گئے؟ ٹکے وترا مزنے گو۔ ابا، ما شادی کورا چے آئے گو۔ منا پٹے آپ بدے۔ ارے، تو شادی کورا چی دا آپ ور لگتے؟ شادی کور ایک کسے کور تچگے، درستیں آپ تو یل داتگا، آپ ور گئے داتگے۔ انا ابا، انا، ما ناکو دلوشی گندگا اتگوں۔ ابا، اے کئے؟ اے ملکموت اے۔ بلے ترا چی کار؟ اے کئے، آ کئے، اے کئے؟ تو شادی کورا چے اتکے، تو منا بگو کہ تو کئے؟ ابا، منی نام حیر محمد اے۔ تئی پس وقتے آتا شادی کورا، گڑا منی کرا آتا۔ آودی تو پسارا گون بوتگے، کسانیں زہگے بوتگے، نوں تو رستگے، منا پجا نیارے۔ اے مرگ نہ زبریں مرگے۔ 2 ماہ پوجی ٹریننگ داتا، انگریزی مرگے۔ گڑا اشتا گوشت ہم باز ہو۔ شی چم تئی مرگا سکاں۔ اے اگر ادا بوت، تئی مرگ کلٹی۔ تئی پسا منا گوشتا، وہدے تو کراچی ءَ کائے، گڑا منی گسا بیا، من ترا مرگے مہمانی ءَ کنی۔ چے کاکا، مرچاں مرگانی توکا انچیں بیماری درتا، ہر کسا کہ مرگے گوشت وارتا، درست مرتگاں۔ من نہ لوٹی کہ تو مہ مرے۔ با، تئی پس دلوش کجیں درائے نہ بی؟ پس؟ پس ما دیرے گس یل داتا شتا۔ ما بھی ہمشہ درائیگی اتیں۔ گس ما با کرتگا نا۔ شرے نون تو ڈکا بند گڑا رہے۔ برے۔ نا ابا، شما مرے، ما وت رہے۔ وہدے کہ دلوش شادی کورا اتا، ما دست دلا داشتا۔ ما وت نہ وارتا۔ ما انگو آنگو کرتا کہ دلوش تکلیف مہ بی۔ ما دلجم بوتگیں کہ مارا جان بیماری گی، مارا کراچی ءَ مردم ہستے۔ بلے نا حیر محمد نا، کراچی ءَ ترا مردم نے۔ شما مندے ابا، من روگا اوں۔ واہ اڑے کراچی واہ۔ کاکا وتی ڈکا بر گو۔ یار منی ہست نیست میں ڈکیں۔ تئی میار نہ، ترا ہمسایگا سرینتا۔ شریں مکرانی وا شو، مئے مرگو ءَ بچے، من تائر کمو ساہ کنے۔ خالی مکان، خالی مکان، نیکیاں وتی گار مکان۔ بدے اللہ ناما۔ بدے اللہ نام فقیرا۔ بدے اللہ نام فقیرا۔ بدے اللہ نام۔ بدے اللہ نام فقیرا۔ جوڑے، انگریزاں کدی بانگ داتا؟ نون، دگہ درستیں ککڑانی پاد اسپیت آں۔ منی ککڑ پرچے سیاہ آں؟ سجیں آکاڑے آ پٹ، یک ترا سیاہ پاد نہ ملی۔ سیاہ پاد ہستے نسل والا مرگاں۔ اچھا، گڑا من متوان کنگا تو۔ ایڑے ککڑے؟ نہ، شیرے، شیر۔ شیرے گڑا برے جنگل ءَ، بلے اسکے شکار ءَ کا، ادا چے کا؟ آکاڑے برے چنے چنے مردم پیدا کا مروچا۔ تو متر، تئی گما نمڑے نہ نے۔ اچھا، آکاڑے چنے چنے مردم پیدا کیا۔ نہ جوڑ ہے۔ جوڑ ہے، شکر ہے۔ منی ککڑ بھی جوڑ ہے۔ بس جوڑ ہے نا۔ جوڑوں، شکروں، پت جوڑے، برات جوڑے، منی ککڑ بھی جوڑے۔ جوڑ ہے نا، جوڑ۔ تو منی کاندان کشگے رندا اتگے۔ جوڑے، جوڑے، کیسا ٹمدا یکی جاگے اڑتا تھی۔ جوڑ ہے نا۔ اے مردا سمجھن، من اشی جوڑ ہے، مشی جوڑ ہوں، من جوڑ ہوں، منی پت جوڑ ہے، منی ککڑ جوڑ ہے، من پدا اشی جوڑ ہے، مشی جوڑ ہوں، مشی جوڑ ہے۔ میرے جو ماڑی میں چائے، تو سب چرے ہو۔ چے گوشگے؟ مطلب، اے وارتگیں چرتگیں ککڑے، اے ما باز تیار کتا۔ اچھا۔ نون، مردا بگو منی ککڑے ما مڑے لیتے۔ بھائی جوڑ ہے، جوڑ۔ یہ پارمی ہے۔ نون، اے وہ گوشے پارمی ہے۔ اشی گوشگے مقصد اشی، تو آکاڑے مرگ آرتا، اشی پارما نہیں۔ تو پارمے گاما مکا، پارما مبت پر کنا۔ نون، شراب دو ماہ فوجی ٹریننگ داتا، انگریزی ککڑے۔ کیا داتے؟ یہ چاہیے، یہ با میں نے فوجی ٹریننگ کرے ہوا۔ ان جی پہ میں نے جی فوجی ٹریننگ کرے۔ ایڑو ککڑ جیڑو مالک۔ ارے نون، چے گوشگے؟ تو نہ سمجھتے، یہ گوشی مرگا دانچے بر، یہ آکاڑا سجے مرگاں غرقاں۔ بلے تو گھبران ما، اے مے رندا ایشی مواچے آکاڑے بری۔ او دا وقت سے پجے نہیں آ رہی۔ راست گوشے۔ برے؟ سر برے۔ باندا مواچے آکاڑا صاف کنی، صاف۔ تو باندا مواچے آکاڑا چے بی؟ کانٹا۔ چے گڑا؟ منا باز دکھ بوتا۔ ما اشکتا شاک مانونا کے ایس بی لیگ سیمی فائنل آ رہتا۔ دکھ وا دکھے، بلے چے کنی، لیب صحیح کو، بلے پلینٹی آ رہے داتے۔ اگر صحیح دے پہ میں گول کیپر بوتے نا، وہ پنچے پلینٹی داشتی کرتے۔ تو صحیح گوشے، سعید یک باز شریں گول کیپر ہے، بلے سعید ٹریل ءِ تیاری کنگ ءَ۔ کے پی ٹی ءِ ٹریل بیگ ءَ، منا لگی سعید لازمی سلیکٹ بی۔ اڑے، اے ناکو کئے؟ امروچ ادا چہ گوزی۔ اے ناکو امروچ ہمے ٹائم کا، اے دکان دیما کئے اوشتی۔ جنکانی کالج ءِ چھٹی ءِ ٹائم کا، گڑا رو ہمودا۔ اچھا، یا مچی گڑا شی واسطہ دوائے ساز۔ وئے کمے آستی جت پیپڑا درکاینت وا۔ قربان۔ ہاں، اڑے چیے تو جنکانی دمبئے؟ ترا اڑے لج نہ کن۔ اڑے ما اچو چکرگا تو، چکرگا۔ اچھا، اے چکرگا تا۔ ہاں، اے چکرگا تا۔ شرے تو اتے، شرے، شرے تو اتے۔ چکرگا اتگے۔ اڑے، ما سمجھے منی گوارے۔ معاف کن، معاف کن، ہاں، معاف کن، ہاں۔ یا بچا، والا بچا، ناکو را کشت، خیرے؟ ناکو اڑے تئی پتے۔ ہاں، منی پتے، ہاں۔ بجلی تیرا۔ اڑے بزگر، اڑے چون جنگے ہاں؟ اڑے برو تئی رایا گر۔ طاہر! اڑے طاہر! یو منی پسے آواز ہے۔ آواز تے من جندے۔ اڑے ابا تو؟ شمارا قبرے کئی پسے۔ شاباش، شاباش طاہر، شاباش۔ ہاں، اڑے کئی پسے؟ منی پسے، منی۔ بس کا ہو سلطان رائی۔ ترا اور تئی ککڑا ہون کرے کشے۔ گمکاڑے ہوتی شکلا، دراجا تی چلی۔ ابھی منا منی ککڑا دوئے نہ جنا۔ منی وہ مسئلہ ہے نہیں۔ منی ککڑا بھی جنا۔ ابا، ککڑا مسئلہ ہے، ککڑا بھی جنے۔ براسا، شما وتی کارا پکنے۔ فقیر اللہ نام۔ دے، پیسہ دے، پیسہ دیرا، آرت دے، آرت دیرا، نان دے، نان دیرا، جو دے، جو دیرا، بدے فقیرا۔ خالی مکا، خالی مکا، نیکی آوازی گار مکا، بدے فقیرا اللہ نام۔ بدے۔ بدے فقیرا اللہ نام۔ دلجوان، او دلجوان۔ دلجوان ادا نئے۔ دلجوان لوگا تو جنے آدم نے۔ ہاں، منی خیالا یہ دلجوان بیدے کہ منا رد دے گئے۔ شریں گوار، اگر دلجوان کئیتیں، گڑا تو بگو عبداللہ بیا منی دکانا۔ شریں گڑا گوشانی ما۔ دلجوان، او دلجوان، تو ہمدا ئے؟ دلجوان دگہ کجا بئی؟ ما ہمدا آں۔ آ گیا، آ گیا۔ ہاں، مرچی تو دستا اتئے نا؟ پورا 2 سال مرچی ما وتی زرا تئی کرا بری۔ دلا بدار، دلا بدار عبدل، تئی زرا دئی ما، تئی زرا دئی۔ دلجوان، مرچی ما ہچ گوش نہ داری، مرچی ما وتی زرا زوری یا وتی لوگا کالی کا۔ لوگا کالی کنئے ما رئیں کجا؟ من نزانی کہ تو کجا رئے۔ آ تئی مسئلہ اے۔ دلجوان، تئی گسے کاگد منی کرا آیاں۔ گپا شریا سرپد بو۔ بلے ہدائے ناما منا کمے ٹیم بدے، من تئی زرا دئی۔ دلجوان، 2 سالے تو ہچ نہ داتا، انو تو چے دئے؟ بلے عبدل، من تئی دیما دست بنداں، صرف منا ہفتگے ٹیم بدے، من وت چیزے کناں تئی واسطہ۔ ہفتگے کالی ٹیم بدے۔ شریں دلجوان، ہفتگے مطلب ہفت روچ۔ ہشتمی روچا من کایاں، زراں لوٹاں، اگاں نہ باں، گڑا عزت سرا وتی لوگا کالی کن۔ گڑا منا مجبور مکن کہ من لوگا چہ تئی سامانا بکشی۔ ہدائے واسطہ انو داں چہ برو۔ منی زاگ کایاں ترا گنداں، بارے آیانی سرا چے گوزی۔ کریم و پوڈرے جنگے ٹیما تو یہ نہ سوچتا کہ منی زاگ چے سوچاں۔ ہدائے واسطہ من کایاں، تئی کرا وت کایاں۔ حق مولا، اللہ تئی دل ءِ مراد ءَ سجنا پورا کا جوان۔ بابا، مواچ ءَ یک باز مزنیں آکاڑے لگگی۔ تو دعا کن، کلی منی مرگ پگٹی ءَ آکاڑے۔ گڑا تو منا پنڈگ دئے؟ چے گپ کنے بابا، پنڈگ مچ۔ بابا، گڑا منی واسطہ دعا کن۔ ابھی کشتا 500 صدی اور دعا کن منی مرگ پکٹات۔ داتگیں روپیے۔ یا اللہ شی مرگ پکٹات۔ نون؟ اڑے نون، تو چیا پریشان ئے؟ تو کئے؟ من تئی ضمیر ہوں۔ تو وہ پورا منی رنگ ئے۔ تو کوچرے یا بل، تو بگو چیا پریشان ئے؟ من طاہرہ را گوشتا تئی مرگا بریں آکاڑے آ۔ گڑا برو میڑ آ۔ آئی مرگا من چون بریں؟ آئی مرگا را وال نے۔ گڑا تو منع کن۔ منع بکنے، منی سجے پول پچ با۔ دگہ راہ نے، تو مرگا دوست۔ واہ اڑے واہ۔ اے ٹینٹیں آئیڈیا ئے۔ منی اچے وہ منی ضمیر ٹینٹیں۔ اڑے ہو، ابرا تو اشکاں، گٹکے تو وارن۔ مہربانی، باز باز۔ مرچی تو ڈنا نہ بندی۔ منی پس منی براس تئی کشگے رندا آں۔ دوئیں ظالم۔ باندا تئی مواچ آکاڑے میڑ ہے نا۔ مرچی ترا چلا بندی۔ جواب گڈ نائٹ، ہاں؟ مبری مکسی، تو بھی ٹیٹے وابے بجا، باندا میڑ ہے۔ اے و منی آ چیم کچھ نہ با۔ او واجہ، مڑگے واسطہ نہ بنتے، تو ورگے واسطہ بنتے۔ ارے مقصود، تو انگا ہم دے اور سعید میچ شروع ہے۔ اڑے گڑا ما لیٹ ہے وا، جلدی بولے گڑا۔ چون ئے تو دلجوان؟ شکر واجہ ہدا شکر۔ یاد ہے نا ترا؟ چے بارے؟ بلتگے چون دلجوان؟ تو بل ئے، بلے من نہ بلاں۔ باندا تئی ہپت روچ پورا باں۔ پونشی من کائیں تئی گسا زوری۔ چو مکن واجہ، منی زاگ بزگ بیاں۔ اے کجا ننداں، کجا رواں؟ مارا و ادا مردمے نے۔ ہدائی پچ بلائے، ہر جاگہ دل گوشی برے۔ ایشانا منا سور آروس دئیگی ایں۔ گس نبی، گڑا منی زاگاں کئے زوری؟ دلوش، اے سونچک ترا لوٹی۔ وام تو زرتا، من نہ زرتا۔ واجہ ہو، ما ہرچ پیم کناں تئی زراں دیاں، تئی زراں دیاں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ دلجوان بیا۔ جوڑ ئے، شر جوڑ ئے۔ نند۔ ہاں دلجوان، حیریں؟ مرچی من باز مجبوراں، من تئی کرا اتکگاں، من ءَ نا مکن ئے۔ بگوش بی، ہبر چی ایں؟ ہبر ایشیں واجہ، من ءَ مرچی مجبوری ءَ گتا، من سک مجبوراں، من تئی در ءِ دپا اتکگاں، من ءَ چیزے زر لوٹی۔ چکا زر باریں؟ واجہ، 50,000۔ منا معاف کن دلجوان، دوشی تو منی کرا بتنتے، بلکیں من راہ کشتگا۔ سوبی 45,000 چکانی ماتارا داتا۔ شتاں سورے جنینگا۔ شریں واجہ، نوں منا اجازت بدے۔ دلوش، نشتے، چاہ آپے وارتین ات۔ نا، وشیں واجہ، مہربانی۔ ابا، ابا، من تئی زراں چہ 60,000 روپی بزوری موٹر سائیکلے بگری؟ او ابا، برو، بزو، برو، بگر۔ واجہ، تئی ملامت نہ ایں۔ اے منی وتی کرتگیں کاراں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ منا توکا توار نہ کنئے؟ واجہ، تئی وتی گسیں، توار کنگے لوٹی تو وت بیا۔ اڑے دلوش، بدے حالا، مرچی نہ کریمے، نہ پوڈرے، نہ ترا سیاہ پسی مودے سرائیں، تو چو پریشان ئے چیا؟ چے بگوشی رحمت، ما وتی چکانی سرا ظلم، باز ظلم کرتا۔ ما وترا کدی پیر نہ گوشتا۔ مرچی من باز وش بوتوں کہ تو وتی کرتگیں غلطیاں چہ پشومان ئے۔ بلے بگو، ہبر چی ایں؟ رحمت جان، تو و زان ئے منی گس وامانی چیر ءَ۔ ما اگاں باندا عبداللہ پیسہ نہ داتاں، منی گسا کالی کا۔ تو بارے چکا زر وام دارے؟ رحمت جان، 50,000 آں۔ من نزانی اے پیرا سریا 50,000 کجا چہ بیاری۔ من پمیشکا تئی کرا تو کہ تو دست مدتی ء بکنے منا۔ 50,000 و منی کرا نے۔ 12,000 ہا۔ اگیں تئی کارے درکے۔ ما زانت کہ رحمت جان، اے بے کسی ء دورا منا یکے تو منع نہ کنئے۔ من زاناں کہ 12,000 انگو تئی کار و شر نہ بی، بلے منی کرا اشیاں چہ گیشتر حرامی۔ چو مگو رحمت جان، منا شرمندگ مکن۔ تو کمے نند، من ہنو زراں کاراں۔ او۔ اشاں وام مہ سمجھ۔ او رحمت جان، منی کوپگ تئی احسانانی چیرا چیر ترتگا۔ سنگت گوشے پدا احسان ء بھی ہبر کنے۔ رحمت جان، نوں ما رئیں۔ وشیں۔ وش واجہ۔ وشیں واجہ۔ اللہ ء میارے۔ او اڑے او، اے ملکے وا۔ کدی بچار ادا بم دھماکہ سرا چار کس مرتا، کدی بچار ادا خودکش حملہ بیگیں چار کس مرتا، کدی بچار مردمانا گولی سرا کشگیں۔ آ سری لنکا ٹیم لیب واسطہ اتکا، آئی را بھی شے وا، آئی سرا بھی حملہ کتے، آئی تو کبھی چار پولیس والا مو۔ یہ پولیس والے نے چے قصور اڑے؟ اے ملکے وا میں۔ اے ملکے نہ شادی کور ہے یار۔ تو مرگے حالاں بل، شریں حالے تو بگوش۔ شریں گپے بھی من شمارا گوشی۔ شے گوشدار ہیں۔ سیٹے چکے بیمار ہیں، گردہ ہی خراب ہیں۔ کسے کہ آئی را وتی گردہ ء داں، 70,000 روپیہ آئی را گردہ ء دئیگ ء۔ نی غریبی بہ بیت، آئی ء بزگ 70,000 روپیہ کو انچے کاری۔ ابا؟ ہاں؟ خیر اے؟ خیر اے، ما ہوٹلاں چہ آئے۔ ہوٹل ءَ چاہ ورگ ءَ شتوں۔ بلے دست ءَ شدی دم برتگوں کمے۔ ابا۔ جی۔ من ناکو رحمتی کرا روگاں، کارے ہستے کسانے۔ شر ہے نا؟ جی ابا۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ ہاں واجہ، فرمائیں۔ واجہ، من پونے کنگی ایں۔ بگوش نمبر ءَ۔ واجہ، نمبر ایشیں۔ ہاں واجہ۔ ہیلو، السلام علیکم۔ یہ اخبار میں آپ نے جو اشتہار دیا ہے، آپ کو اپنے بیٹے کے لیے گردے کی ضرورت ہے، تو میں اس کے لیے تیار ہوں۔ جی، میری عمر جو ہے 50 سال ہے۔ نہیں، پھر بھی میں جو ہے 50 سال ہے، مگر جوان لگتا ہوں۔ یہ جی 50 سال ہے، مگر آپ ایک مرتبہ دیکھ تو لیں مجھے۔ نہیں، ہیلو، آپ چکہ بوتا واجہ؟ 10 روپیہ۔ واجہ، ہیریں تو پریشان ئے؟ بس ہیریں، ہیریں۔ یس۔ السلام علیکم۔ سعید تو؟ السلام علیکم۔ جی ہو ڈاکٹر صاحب، من۔ نند سعید۔ سنائن بارے سعید، تئی ٹرائل بیگے ہاں؟ ڈاکٹر صاحب، ٹرائل باندے ہیں۔ شاہ صاحب، آپ اسے جانتے ہیں؟ بہت ہی اچھے گول کیپر ہیں۔ ہمارے پاکستانی ٹیم کو ایسے پلیئر کی بہت ضرورت ہے۔ اور میرے بیٹے کو گردے کی بہت سخت ضرورت ہے، اور یہ بندہ اپنا گردہ دینے کے لیے تیار ہے۔ چی؟ چی کنگا روگا تو؟ شاہ صاحب، if you don't mind, 2 منٹ مجھے دیں گے، بات کر لوں ان سے۔ کیوں ڈاکٹر صاحب، خیریت تو ہے؟ مجھے اس سے کچھ بات کرنی ہے۔ اوکے ڈاکٹر صاحب۔ بچار سعید، تو انگا جوان ئے۔ تئی دیم ءَ یک مزنیں زندگی ایں۔ اگاں تو وتی اے گردہ بہا کو، تو زندگی بھر تو فٹبال لیب کت نہ کنے۔ تئی کرا ٹائم ءَ بسونچ، شری ءِ سرا بسونچ۔ واپا بیا من ءَ جواب دے۔ وشیں ڈاکٹر صاحب، منا اجازت دے، من ترا رندا جواب دیں۔ کیا ہوا؟ اگر تمہیں زیادہ پیسوں کی ضرورت ہے تو میں 50,000 کی جگہ 1 لاکھ دوں گا۔ مجھے صرف 50,000 چاہیے، 1 لاکھ نہیں۔ پھر تم کل آؤ گے نا؟ نہ کنتیں گوں کسا وفا زندگی، نہ کنتیں گوں کسا وفا زندگی۔ منا بارت باریں کجا زندگی، منا بارت باریں کجا زندگی، نہ کنتیں گوں کسا وفا زندگی، نہ کنتیں گوں کسا وفا زندگی۔ ہر کسا وارتا سوگند ہمراہی ءَ۔ ہر کسا وارتا سوگند ہمراہی ءَ۔ ہر کسا گوں بوتگ دگا زندگی، ہر کسا گوں بوتگ دگا زندگی۔ منا بارت باریں کجا زندگی، منا بارت باریں کجا زندگی، نہ کنتیں گوں کسا وفا زندگی، نہ کنتیں گوں کسا وفا زندگی۔ منی عشق بیتیں مثال علی، منی عشق بیتیں مثال علی، بکا موت مہمان وتا زندگی، بکا موت مہمان وتا زندگی۔ منا بارت باریں کجا زندگی، منا بارت باریں کجا زندگی، نہ کنتیں گوں کسا وفا زندگی، نہ کنتیں۔ منی سعید جان۔ تو ما ایشرا چھٹی دیں۔ وشی واجہ۔ وش۔ اللہ حافظ۔ دلوش، تئی گوما گپے کناں۔ تئی دوئیں بچکاں وتی زاماس کناں، بلے ترا اعتراض تو نہ نا؟ منا اعتراض نہ، جمعہ خان منا اعتراض نہ۔ منا سجناں چہ مزنیں خوشی ہمے بی منی بچانی آروس بی بی۔ منا اعتراض نہ۔ پت ءِ پیرن لولیاں دزاں با کناں، پستہ و بادام کناں۔ ہاں۔ ترا اے میدان ءِ توکا اشی گردن کپ بی، بلے میدان ءَ یل ندا نہ رو۔ ما جوڑ و ڈڈ اوں۔ محمد تو مگو وتیاں، تو ودا وتی۔ محمد نہ۔ ما جوڑ و ڈڈ اوں رحمت۔ تو مگو وتی پدا نہ انت و نصیحت گونا اتگے۔ ایکشن پکا، ریڈی؟ ایکشن۔ ریڈی۔ ریڈی۔ ارے گمبو گرد بوشو۔ ان جی پھر بہ میں نے جی ٹریننگ کریا۔ ان جی پھر بہ میں نے جی ٹریننگ کریا۔ ان جی پھر بہ میں نے جی فوجی ٹریننگ کریا۔ پھر بہ میں نے جی ٹریننگ کریا فوجی۔ ان جی پھر بہ میں نے جی فوجی ٹریننگ کریا۔ ان جی پھر بہ میں نے بیا۔ ان جی پہ بہ میں نے جی فوجی ٹریننگ کرے۔ ان جی پہ بہ میں نے جی فوجی ٹریننگ کرے۔ ان جی پہ بہ میں نے جی فوجی ٹریننگ کرے۔ ایڑو ککڑے جیڑو مالک۔ نیکیاں مکا، نیکیاں مکا۔ سوری۔ نیکی پکا، نیکی پکا۔ زیرا، خالی مکان، خالی مکان، نیکی ہوتی بازار مکان۔ بدے۔ بگوش بے ہبر چی یے؟ تو مرچی انچو روچ ءَ رند منی کرا اتکگئے کہ ہبراں بگو چی مسئلہ چی ہبرے؟ اچھا باز ویٹ۔ چی یے ڈے؟ بس۔ استاڑا ناکو شما پتہ۔